زهر زندگي آ. مون کي لڳي ٿو ته ڇورو گهر ۾ ناهي. ادا اندر ڪهڙي ٿو هلون. چريو جڏهن ڇورو ئي گهر ۾ ڪونهي ته گهڙئون ڇو؟ ادا مون کي ته لڳي ٿو ته ڇورو ڪمري ۾ هوندو. هي سڀ ڇا آهي؟ ربن اهو مان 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 اهو. اهو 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 ڇا پئي ڪرين؟ مون کي اهو ٻڌاء ته هي ڇا آهي؟ پٽ ميرا کان غلطي ٿي وئي آهي ان ڪري مان توهان کان. تون ماٺ ڪر به چاچا، ميرا ۽ ربن کي پاڻ ۾ ڳالهائڻ ڏي. مان ته پهريان ئي ڇوريء کي چيو هوم ته هوا ۾ نه اڏ، نه اڏ، پر مڙي ئي ڪونه. اهڙي ڳالهه ناهي ڪمال خان، تون غلط ٿو سمجهين. اٺا، پوء ڀلا نياپي تي ڪونه پهتين؟ ڪمال خان، مان اوطاق تي اچڻ ڇڏي ڏنو. جڏهن توهان پنهنجي الڳ اوطاق ٺاهرائي، پوء نياپي تي هليا اينداسين. ايتري انهن کي مهلت ئي نه ڏيندس. هن ڪهاڙيء جو پهو ئي نرڙ ۾ هڪ همراهه کڙڙي نه هڻي. ڇو ته توکي خبر آ ته هالار جي سٽ، ٿڏي تي مڙس چٽ. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.